السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا۔ وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بیل و برات و براہندگ و عزیزیں دوستاں، بلوچ راج ءِ ملوک ءِ مات و گہار و چک و اولاد۔ پت و مات ءِ حق و حقوق و سلوک ءِ گپ بیان بوت کہ چہ ہمودا اولییں گام انت انسان ءِ شری ءِ و شریں رفتار ءِ وتی چاگرد و معاشرہ ءِ تہا۔ بلے ہر عملے ءَ پیسر انسان وتی یک سینگ ءَ، وتی دل ءَ، وتی اندرونی حالت و کیفیتاں وت ہمیشہ بچاری۔ اشانی ہمیشہ خیال داروک بہ بیت۔ ربکم اعلم بما فی نفوسکم۔ شمئے دلانی تہا و خیالانی تہا چے ہست، اشاں اللہ چہ شما شرتر زانت۔ و ہما چیز انت کہ نتیجہ دینت۔ اگر ہر عملے ءَ شمئے مقصد اللہ ءِ رضا و آئی حکمانی توام کنگ انت، نیت ہمیش انت، کٹتگ اش۔ اگر نیت اے نہ انت، بے فائدہ۔ ان تکونوا صالحین، اگر شما نیکیں مردم بہ بیت، صالح معنی نیک، نیک ہمارا گوشنت کہ اللہ ءِ کلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شریعت ءِ پابند انت۔ دگہ کس نیک نہیں، تو بری خبر یاد کن۔ کسے کہ اللہ ءِ حکمانی سرا کاربند نہ انت، آ نیکی نہیں، ہر چونی نی بی بی۔ اگر شما نیکیں مردم بیت، گڑا اللہ رب العزت وتی دربار ءَ برتر روک و برتر روکیں مردمان و برتر کنوکیں مردمان درگوز کن۔ فإنه كان للأوابين غفورا۔ چہ اشی و رند کہ چہ والدین فارغ بوتیت، وتی اندرونی حالت و کیفیت شر کرتن، آت ذا القربى حقه، وتی نزدیکیں مردمانا آیانی حقا بدے۔ مال حقا، وقت دیگی حقی، وقت دیگی۔ شریں رویہ و رفتاری ہما حقا۔ بلے حق ایوکا اے نہیں کہ ای مال گون تو گونے، پتی، ماتی، پیرکی، بلکی، میراثی، گڑا آ حقی، دگہ حق نہیں۔ نہ۔ حق باز انت۔ تمامیں حق دیگیاں اول شروع بکن چہ وتی نزدیکیناں۔ دومی نمبر ءَ مسکین، درماندہ و ژند و پندیں مردم، کپتگیں مردم کہ پہ وتی گزران ءَ اوشتاتگ انت، مخارجش باز انت، ہر کجا پہ دیم لچت و لوٹت نہ کننت۔ مسکین ہما انت۔ آیاں ہم پٹت و درگیجت و آیانی حق شمئے سرا انت، بدیت آیانی حق۔ وابن السبیل، رہگوزیں مردمان ہم حقے ہست شمئے سرا۔ یک مردمے چہ تئی ملکا درہت پہ دگہ ملکے شت، چہ دگہ ملکے درہت پہ تئی ملکا، علاقہ یا راہ چہ ہمدا گوزیت و رو پہ دگہ دنیائے، دگہ ملکے۔ درمیان پلنتی یا خدا میاری حادثے گیرتی۔ اے حادثہ تہا جان شت، مال شت، اسباب و اوزار و توشگ و سامان شت۔ اے پیمیں مردماں چنگ و تا جاہے سر کنگ و توشگ و سفر و سامان کنگ، اے حق مسلمان۔ و آخری خبر کہ باز پہریز بکنے چہ آئی، ولا تبذر تبذیرا، وتی مالا پدیم ریچان مکن و مرو۔ چشیں جاہے مال خرچ مکن کہ چہ اودا ترا نہ دینی فائدہ برسی نہ دنیائی۔ اول و اے چیزا بزان کہ اللہ ناراضگی ہے، ہچ پیمیں مالے تو خرچ کرت نہ کنے۔ و دومی اے خبر ہم بزان کہ آ مالے کہ تو ریچان بے و روے بے مقصدیں جاہاں حلی نہیں، آئی کار مکن، چیا کہ ان المبذرین کانوا اخوان الشیاطین۔ اے پہ مال ریچوک و وڑائینوک و گار و گارت کنوک شیطان برات۔ کہ شیطان اللہ نعمتانی ناقدری و ناشکری کرت، چہ اللہ گنج نعمت و جنت و مغفرت و عطا و بخششاں سر پہ دوزخ کپت۔ اگر شیطان اے کار مہ کرتے، اے بلا آئی سرا نہ کپت۔ شما اگر ہمے کار کنیت، شمئے انجام و عاقبت ہم۔ وکان الشیطان لربه کفورا۔ شیطان وتی رب کفر کنوک بو، وتی رب نعمتانی منکر۔ کفر مانا حقیقت چیر دیگ۔ شیطان اللہ بندگی و اللہ نعمت و اللہ نعمتانی قدر و شکر نہ منت، انکار کو، نہ بوتگ من چیز۔ موت، موت، موت۔ برو، عیش کن۔ آ کس کہ داتگیں مالے کہ اللہ آیانا داتا و آ بے مقصدیں راہاں آرا ریچان کننت و روان، غریبے نہ دینت، مسکینے نہ دینت، ہمساہگے نہ دینت، و وتی ملک و راج و قوم خیر دری و دروازگی خرچ نہ کننت، آ مردم شیطان برات۔ بچاریں ما و شما ہر یکے کہ اے حالت و واقعاتانی تہا چہ اندازے چہ اللہ کلام ءَ ما پہ وتا روشنائی و رہشونی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.